وزیر اعلیٰ ہاؤس کراچی ءَ چیئرمین پاکستان پیپلز پارٹی ءُ دری کارانی وزیر بلاول بھٹو ءِ سروکی ءَ ہار ءَ چہ اثرمندیں مہلوک ءِ کمک ءُ آہانی جاور ہال ءِ چار ءُ ٹپاس ءِ درگت ءَ یک دیوانے جم دارگ بوتگ۔ زانگ بہ بیت کہ اے دیوان ءِ بنگپ ہار ءَ چہ اثرمندیں مہلوک ءَ را سارتی ءَ چہ رکینگ ءُ گیشیں کمک ءِ جائزہ کنگ ءُ آہانی زوت گیشیں کمک کنگ بوتگ۔ اے دیوان ءَ سروزیر سندھ، صوبائی وزراء ءُ چیف سیکرٹری، چیئرمین پی اینڈ ڈی ءُ ایدگہ اعلیٰ عہدیداراں بہر زرتگ۔ گیش سروزیر سندھ مراد علی شاہ ءَ بلاول بھٹو ءَ را اے باروا بریفنگ داتگ ءُ گوشتگ کہ بوتگیں ہور ءُ ہار ءَ چہ 1.5 کروڑ ءِ کساس ءَ مردم متاثر بوتگاں ءُ 80 لکھ ءَ گیش مردم بے گس بوتگاں۔ گیش آئی ءَ گوشتگ کہ ہار ءَ چہ اثرمندیں مہلوک ءَ را 7 لکھ ءِ کساس ءَ ریلیف کیمپ ءُ 8 لکھ خیمہ، 588,036 ترپال، 370,000 مچھردانی، 22 لکھ راشن بیگ ءِ ہمراہی ءَ 11 لکھ کمبل ہم بہر ءُ بانگ کنگ بوتگ۔ گیش مراد علی شاہ ءِ گوشگ انت کہ بوتگیں ہار ءَ چہ 11 بلین ڈالر ءَ گیش تاوان بوتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو ءَ سجہیں جاورھال پہمتگ انت ءُ پشکپتگیں اثرمندیں مہلوک ءِ کمک ءُ سارتی ءِ باروا ہم زوت کمک کنگ ءِ پرمان داتگ۔ وش نیوز، کراچی۔